السلام عليكم لي زاد حمزه من دي اش باور. فيديو الكاتريام من لي 5 فيديو اللي راح نخرجهم. بون اللي خرجت ديجا 3 ديال الكاتريام ابري مازال واحده التاليه. دونك لي 5 فيديو هذه نحكي على الناس اللي يشوفوا لا بروميير فوا لي فيديو تاعي. كتبت بي دي اف تلقاو في لا ديسكريبسيون فيه دي كونساي اون انتروداكسيون مقدمه لا مسكولاسيون فيه بروغرام دو ماس دو سيش فيه دي زيكزومبل بارابور على ديسپونيبيليتي تاع الناس يعني نتا يقدروا يخدموا كاين ناس يقدروا يونطينيو خطره كاين ناس يقدروا ما يونطينيوش دو فوا 3 فوا 4 فوا. دونك انا نحكيو على كيفاش يكون عندنا لو ماكس دو ريزولتا كي ما يكونش عندنا الوقت. داكور دونك نخيروا لو ستيل تاع لونترينمون تاعنا بارابور لي ديسپونيبيليتي تاعنا. عندك لو ستيل شغل تيجي مع التوفر تاعك شحال وين تقدر دير شحال من خطره دير اونترينمون في السمانه تاعك. فوالا لو بي دي اف تلقاوه في لا ديسكريبسيون تاع لا فيديو. اي فوالا دونك كتشوف الكاي تاعي فيه الرؤوس اقلام ايتو على واش نحكي. دونك على واش نحكيو هاد في لاسيون في لا فيديو هذه. لا بروميير فيديو حكينا على الانتروداكسيون، لا دوزيام حكينا على لا ماس، لا تروازيام حكينا على لا سيش. دونك نحكيو على لي ديسپونيبيليتي. داكور دونك لي بوين امبورطون هي وشنو هو لو فول بودي وشنو هو لو هالف بودي وشنو هو لو سبليت وشنو هو لو ستيل. هادو كاع دي ستيل دونترينمون داخل لو موسكل بار موسكل. انا سميتو الموسكل بار موسكل باسكو ما لقيتلوش اسم واحد اخر. تخدم موسكل ويسكل كل موسكل تخدم وحده. فوالا هادو هما لي ستيل دونترينمون. دونك لي بوين فور لي بوين فابل دو شاك ستيل، l'expérience et le style كيكون عندنا شغل كيفاش باغ اكزومبل واحد يكون ديبيوتو واش لو ديبيوتون واش لو ستيل اللي مليح له، واحد يكون انترميديير واش لو ستيل اللي مليح له اي فيس فيرسا. اي فوالا دونك لي كونساي في التالي كاع ندير لكم 4 كونساي كيما شاك فيديو اللي خرجتها دروك ندير لكم 4 كونساي ان شاء الله ينفعوكم. Alors, les vidéos, encore une fois, نديرهم بلا لي كت معناتها ما يكونوش تقطع. دونك اذا خطا على خطره نبلوكي نبدا نخمم معناتها راني مبلوكي وراني نخمم ماشي معناتها حكتني كريس كاردياك. فوالا اي دونك فوالا سي بون. دونك الحاجه الاولى نحكيو عليها هي لي ستيل دونترينمون. 4 ستيل دونترينمون. عندك لو فول بودي، لو فول بودي عندك لو هالف بودي عندك لو سبليت وعندك لو موسكل بار موسكل. اونكور اون فوا لو موسكل بار موسكل ça existe pas. انا جوست جبدته من راسي باسكو تخدم هذا لو ستيل هذا تخدم كل موسكل تخدم وحده. داكور الوغ لو فول بودي وشنو هو تخدم كاع لو كور تاعك. داكور دونك انا سكو جو بريفير سي كو دو اكزرسيس بار موسكل. تبدا باكزرسيس بولي ارتيكولير في الاول باغ اكزومبل نقولوا لي جامب تلقاو في البي دي اف. تبداو لي جامب تبدا بلي سكوات تبدا اكستنسيون دي كوادريسبس دونك دو اكزرسيس. Après de sauter le muscle واحد les pecs تخدم par exemple développer incliné ou après développer couché. D'accord, ou la développer incliné ou la développer couché après écarter incliné. دير واش تحب. D'accord, c'est juste في الاول كاع ما تخممش بزاف. D'accord, après الظهر تخدم soulevé terre ولا تخدم لي لومبير تاعك très important. لي لومبير ما نلعبش بهم. D'accord, ما نلعبش بلي لومبير. لي لومبير لازم تخدمهم soulevé terre ولا بون لومبير لازم تخدم لي لومبير. بدا لا سيونس تاعك تاع الظهر بلي لومبير ما تلعبش. اوكي donc voilà deux exercices rowing. Donc 2 2 et 2 donc 6. On a déjà حقنا 6 exercices مازال ما كملناش لا سيونس تاعنا. après عندك les épaules 2 exercices ما au total تاع كاش 8. donc 4 séries. Le premier exercice دير 4 séries, deuxième exercice دير 3 séries. Voilà et sinon اذا ما راكش حاب لا سيونس تاعك تبطا بزاف اذا باغ اكزومبل الفول بودي هذا تخدمه كل يوم باسكو تقدر تخدم لو فول بودي كل يوم سي ان ستيل دونترينمون دير واش تحب. اذا حبيت تخدمه كل يوم خدم اكزرسيس واحد بار موسكل. داكور اوكي دونك ابري نحكي لكم على لي بوين فور لي بوين فاب. دونك فوالا هذا هو لو فول بودي تخدم كاع لو كور تاعك دون اون سول سيونس. اوكي عندك لو هالف بودي. لو هالف بودي تخدم لا موتي تاع لو كور هالف نص تخدم النص يعني عندك هذا لو كوتي تاع الفوق معناتها تخدم الباك تخدم الظهر تخدم لي زيبول سي تو. كاين بزاف يخدموا لي بغا مي لي بغا انا ما عندي واحد التخمام تاعي وحدهم لي بغا انا ما نكذبش عليكم. ولا حبيتو تزيدو بغا تزيدو لي بغا. دونك لو بلوز امبورطون سي كو تفهموا لو هال بودي تخدموا لا موتي تاع الفوقانيه و ابري عندك اون دوزيام سيونس تخدموا لا موتي تاع التحت. داكور لوك موتي هذا هو لو هالف لو هال بودي. عندكم لو سبليت. لو سبليت جينيرالمون نخدموا جروب مسكولير كبير مع جروب مسكولير صغير. كاين دي مسكلي كبار كاين دي مسكل صغار. داكور عندهم بزاف لي فيبر كاين بزاف دي فيبر مسكولير باغ اكزومبل لي جامب مسكل كبير. داكور باغ اكزومبل لي بيك سي مسكل كبير حنا نسموه مسكل كبير. باغ اكزومبل الظهر مسكل كبير لي زيبول مسكل كبير. داكور ميم سي لي زيبول صغار مي كاين لي ترابيز كاين توت ان
et c'est complexe المهم هادو هما اللي سموهم لي muscles كبار دونك غير تحطوا في كاش فيديو d'un gros groupe musculaire دونك تفهموا بلي هادو هما عندك لي muscles صغار كايما لي مولي دونك انا بيرسونيلمون نقول توجور ندير في بالي لي مولي داخل مع لي جون داكور بون كاين لي مولي معاش نقول لي مولي كاين لي ترابيز يسموهم لي muscles صغار كاين لي abdominaux يسموهم muscles صغار كاين لي bras surtout les bras biceps et triceps muscles صغار voilà voilà donc muscle كبير مع muscle صغير donc le split généralement تخدم الباك مع البيسبس تخدم لي جامب وحدهم باسكو voilà c'est les jambes هما شواكر d'accord تخدموا وحدهم sinon كاين يقولوا muscle صغير les mollets donc tu rajoutes les mollets ou les abdos ou les trapèzes même le mieux les trapèzes مع les épaules عندكم الظهر مع triceps عندكم les épaules مع généralement les épaules ديالهم تزيد le trapèze ou là تخدم un muscle un point faible d'accord les points faibles هادو يجيو كاع عندنا des points faibles d'accord les points faibles après نحكي عليهم اوكي ما درتهمش اون اوردر باسكو جينيرالمون نحب نبدا لا سيمين تاعي بمسكل كبير بلي جامب توجور نبدا بلي جامب ابري لي باك ابري الظهر ابري لي زيبول داكور فوالا دونك هذا هما لي ستيل دونترينمون بقى التالي كاع مسكل باغ مسكل معناتها جامب وحدهم باك وحدو لي زيبول وحدهم والظهر وحده داكور هذا نسميوه الظهر راه ما نسميوهش الدورسو داكور حنا غلطنا بزاف بوندون دي زاني كنا نسميوه الدورسو تروح تخدم اليوم الدورسو ما تخدمش الدورسو هذه هي البارتي هذا لي كوتي الجناحتين اوكي دونك هادو هما لي ستيل دونترينمون دونك هادي ما دخلتش في لي ديتاي غير بالعقل فوالا رابيدمون عندك لي بوين فور اي لي بوين فابل لي بوين فور كيف رابيدمون تاع لو فول بودي سي كو تخدم كاع لو كور تاعك سي بارفي كيف تحق نهار واحد في السمانه c'est parfait. Qui تكون débutant تعلم les exercices pour les articulaires, c'est une bonne introduction à la musculation. تعلم les exercices clés, توجد le corps تاعك quand tu es débutant, c'est parfait. Qui تولي من blessure par exemple la حبست pendant qui تولي le confinement, مليح le full body, c'est parfait كيف. Voilà, donc les points forts, les points faibles كاين بزاف. Les points faibles par exemple راح تستغني, par exemple راح تطلع بالخف, par exemple un exercice ou les deux exercices mais يكفيوش باش تحطم le maximum de muscles parce que كاين عمليه التهديم اسمه التهديم ماشي التحطيم تهديم ومع تعاود البناء داكور دونك لازم التهديم هذاك يكون مليح ما يكونش بزاف تهديم كاين بزاف يخدموا يفورسيو ومع الهدم هذاك ما يكونش يهدموا بزاف كما يقولوا après la construction تاع المسكل voilà المسكل تاعك لازم تعطي له حقه ماشي بلوس ني موان داكور هذا سي لانتونسيتي نحكي الجهد نحكيو عليه في فيديوهات اخرى دونك فوالا ما يكفيش دوز اكزرسيس ما يكفيوكش اي ثاني لا سيونس تجي طويله لا سيونس فريمون تجي طويله باسكو chaque fois deux exercices بزاف داكور فوالا هادو هما لي بوين نيجاتيف ها البودي كيف كيما الفوت بودي ما راح نحكي عليه بزاف باسكو يتشابهوا داكور سي لو à peu près le même style. Les points positifs ou les points négatifs, c'est juste que le half body, par exemple, les points positifs, c'est plus, et les points négatifs, moins le full body. Le split, donc le split, واحد يكون intermédiaire, même واحد débutant مليح. Les débutants مليح يبدا كشهر هكاك بلو full body, كاش 4 semaines bleu full body, après il saute le split. Le split يريح فيه pendant عامين 3 سنين, d'accord. À peu près, d'accord, كل واحد كيفاش. نتفاهم كل واحد كيفاش دونك لو سبليت لي بوين بوزيتيف سي كو تقدر دير بها بون يكون عندك بون ريزولتا الوقت ما يكونش فيه وقت كبير بالك ساعه نو ماشي ساعه وربع ساعه ونص عندك لو شغلت فوالا الجهد لانتونسيتي تكون شابه الهدم يكون مليح فوالا ابار سا ما كاينش مانيش نشوف اذا عندكم دي زيدي عطوهم لي في لي كومونتير مي دروك هكا في راسي ما بانتليش دي بوين بوزيتيف واحد اخرين لي بوين نيجاتيف كيف لي بوين نيجاتيف ا مومون دوني لازم تبدل لا تاكتيك تاعك كي حبيت تافونسي بلوس لو سبليت ماهوش راح ينفعك داكور ابار اذا تبدل في لي سيونس تاعك تخدم بالك اذا كنت باغ اكزومبل بوندون عام تخدم باك مع بيسبس دير لا فاتيك تخدم hyper fatigué ce mois تخدم par exemple باك مع triceps ولا تخدم باك مع الظهر تبدل شويه tu choques ton muscle mais ce que tu fais c'est que tu choques ton muscle tu changes pas de style donc le mieux le حاجه المليحه كاع اذا ستاغني تبدل complètement le style صوتي من السبليت المسكل بار مسكل خدم كل مسكل واحد
Donc voilà, la stagnation. Il y a toujours... Le problème, c'est que في style, il y a toujours un moment où تحبس. على حسب الجهد اللي تمدو. إذا الجهد هذاك ما يكفيش، لازم تزيد الجهد، وباش تزيد الجهد ما تقدرش باغ اكزومبل تخدم الحدود. شوف ما لازمش تزيد في الجهد وديباسي الحدود تاعك، إذا فهمتوني. داكور. مع لو سبليت وكان تزيد الجهد تاعي باسكو تخدم دو ميسك كبير وصغير. دونك واش ديت تصوتي الستيل واحد اخر تخدم ميسك كل ميسك واحد. داكور. Voilà, donc là le split ou muscle par muscle. Muscle par muscle, il n'y a pas mieux. Tu es obligé de faire كل muscle وحده, ça veut dire que tu as tous les lassakages 5 fois. Ana, je pense le meilleur style d'entraînement, هذا هو. D'accord, هذا هو le meilleur style d'entraînement. في كاع les côtés. في كاع les côtés. في la progression, il n'y a pas mieux. في الوقت, il n'y a pas mieux parce que تروح ساعة تكفيك. في le fait que راك تولي كل يوم, donc le corps تاعك يتوالف هذيك la routine. داكور يتوالف باللي كل يوم تعطي له حقه، كل يوم تدير سبور كل يوم، دونك مورالمون فيزيكمون راك او توب. الهدم يكون هايل، لا ريكونستركسيون ابري بالماكله تكون هايله بالماكله والروبو. داكور دونك الميسك بار سي لو ميور ستيل دونترينمون. لي بوين نيجاتيف ما لقيتش ابار كو لازم تروح 5 فوا، لازم تخلي 5 فوا، مي ما نبقاوش نشتكيو من الوقت باسكو كل واحد عنده 24 ساعه، واحد يكون فقير غني، يعني هذه هي العفسه اللي كاع الانسانيه كيف هي كاع 24 ساعه. Ok. Après, une qui va te manager le temps. Alors, 12 minutes, là, je vais avancer sur la vidéo. Alors, l'expérience qui te compte début, ou le style, l'expérience qui te compte débutant avec les 4 premières semaines, le full body, après de sortir le split, après des rouages. D'accord? Parce qu'une fois, fait 2 ans, tout chaque day, les conseils t'aident, des home, ou tu chauffes. Est-ce qu'il y a des couleurs? De toute façon, généralement, à l'époque, au chaque day. Donc voilà, qui te compte débutant, tac, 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 full body après le split. Compte intermédiaire, le split, il n'y a pas mieux. Après اذا حبيت تافونسي فريمون رابيدمون خدم ميسك بار ميسك، واذا عندك الوقت عندك على بالك بلا راح تخدم كل يوم وتريسبكتي لو ستيل تاعك، ماشي تضل تبدل اشاك فوا لو ستيل. خدم ميسك بار ميسك دي ديبي، خبطها ديريكت 4 semaines مع ميسك بار ميسك. Alors il faut respecter son style. Alors les conseils, donc voilà les conseils كيما قلت لكم دروك. اذا كنت ديبيوتون عندك les 3 premières semaines خدم le full body 3 fois par semaine. Si 3 fois par semaine, d'accord, full body. Après le split. Le style d'entraînement le plus efficace ou le muscle par muscle. Si tu vraiment bien le corps, tu muscle par muscle. Après choquer son muscle, tu le style d'entraînement, ça c'est une autre vidéo, mais je vais aller donc fin de la vidéo. Alors le but de le style هذا يكون عندك une balance توازن بين الوقت شحال راك معول تستثمر الوقت في la musculation في الكور تاعك والefficacité. D'accord. Donc entre efficacité et temps. D'accord. Donc le full body là, par exemple par exemple t'entraîner plus de 2 fois par semaine. خدم le half body، خدم خطرة الفوق خطرة لتحت. d'accord. إذا راك par exemple تقدر تخدم خطرة في السمانة، خدم le full body، ماشي تروح تخدم الباك ومع السمانة الجاية تخدم les jambes. d'accord. donc هكا au moins كي تروح لا séance تاعك تخدم كاع le corps تاعك et une fois par semaine. Donc voilà. Alors après tu peux choquer ton muscle qui te بدل les séances. هذه c'est إذا حسيت روحك stagné بدل le style تاعك le style d'entraînement هكا راح tu vas exploser pendant une petite période ou après تعاود تولي كيما كنت stagné. voilà. donc تلقاو هذو كاع واش كنت نهضر تلقاو هنايا. Donc تلقاو les types d'entraînement selon ta disponibilité. عندك عطيتلكم une séance تاع le full body، فهمتكم شنو هو le full body. عطيتكم exemple تاع le full body comme squat, extension des quadriceps. généralement l'exercice lourd 4 séries après 3 séries. عطيتلكم même full body en superset معناتها تخدم un exercice t'enchaîner مع exercice واحد. d'accord. et voilà donc je pense تاع كلش على disponibilité في هذه الفيديو هذه. ان شاء الله تكون عجبتكم، ان شاء الله نكون نفعتكم. سا بلوز امبورطون نكون نفعتكم. اذا عندك راي واحد اخر، عندك دي سوجيستيون اقتراحات، تعطيهم لي في الكومونتير، ماذا بيا نعرف. اذا tu penses que les vidéos مطول مالغري راني ندير لو بوسيبل تاعي ما نهضرش بزاف، دير في بالك باللي ولا ديري في بالك باللي جوست لي 5 فيديو هذو يكونوا قصار نورمالمون يكونوا قصار. ابري راح نتريتي سوجيات واحد اخرين، نهضر على بليزيور سوجي اللي يعني حاب نهضر عليهم، بسيكولوجي، فينانس، نهضر على كلش. دونك فوالا نتلاقاو لا بروشين فوا ان شاء الله. نحكي لكم على
مقدمه مؤخرا ماشي مؤخرا. هذه ماش راح نحيها، هذه والله ما نحيها، نخلي كلش سون مونتاج. هذه هي خاتمه. دونك الخاتمه واش راني كاع نحكي لي 5 فيديو هذه، نحكي لكم شويه على نحكيهم لي كونساي لي بلوز امبورطون. كيف توجور دي كونساي صح في لي كونساي، داكور، صح فريمون في لي كونساي، ماشي في لي بروغرام، صح في لي كونساي. ابري تسي تطبق لي كونساي هذوك. اوكي فوالا. دونك نتلاقاو في لا بروشين فيديو ان شاء الله، وتكون تاليه على البي دي اف اللي كتبتو. ايا اتهلاو.